السلام عليك يا سيد المرسلين، والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا نور الأفئدة والعيون، والسلام عليك يا عالم ما كان وما يكون۔ مبارکباد تہاکوں، اللہ تعالیٰ نے تہاکوں توفیق ݙتی ہے حضور سیرانی بادشاہ رحمۃ اللہ علیہ دے سالانہ عرس مبارک تے تساں حاضر تھی ڳیو۔ نیکی بغیر رب دی توفیق دے کوئی بندہ نہیں کر سڳدا۔ میں شکر گزار ہاں انتظامیہ دربار دا، بالخصوص اپݨے برادرم جناب حافظ محمد اسماعیل صاحب دا، جڑے ایں دربار دے پراݨے خدمت گزار ہن، اور علامہ قاری وزیر احمد صاحب دا۔ تساں ہݨے تلاوت سݨی ہے فخر القراء، زینت القراء، قبلہ قاری غلام حسین فخری صاحب کولوں۔ ساݙے مہمان پاکستان دے عظیم ثنا خوان عبدالباسط رانا سہروردی، جڑے شاگرد ہن فصیح الدین سہروردی صاحب دے، آپ وی تشریف فرما ہن۔ جیویں سݨیے وے سفیر سوز علامہ مفتی خان محمد قادری صاحب لاہور توں، انہاں دا وی خطاب ہے۔ میری حاضری شروع تھی ڳئی ہے۔ علامہ اقبال دا پیر مولانا روم علیہ رحمت فرمیندے، سرمہ کن در چشم خاک اولیاء، سرمہ کن در چشم خاک اولیاء، سرمہ کن در چشم خاک اولیاء، تا ببینی ز ابتدا تا انتہا۔ ایندا ترجمہ ہے، او آہدے اللہ دے ولی دے آستان دی مٹی کوں اکھ دا سرمہ بݨا، ولا ابتدائی ݙیکھ ٻیٹھا تے انتہائی ݙیکھ ٻیٹھا۔ کال را بگزار مرد حال شو، کال را بگزار مرد حال شو، زیر پائے کامل پامال شو۔ کال کوں چھوڑ حال اچ آ، کہیں کامل دے قدمیں دپھیج پو، سب کجھ بݨ ویسیں۔ میں ہک سرائیکی دا شعر پیا پڑھداں۔ دل وچ توں پا گھن پکی اے امید۔ تہاݙی سبحان اللہ کم از کم دول دی آواز کنوں زیادہ ہووے۔ اچا آکھو۔ ولی دول دی آواز تے خوش نہیں تھیندا، سبحان اللہ تے خوش تھیندے۔ دل وچ توں پا گھن پکی اے امید، دل وچ توں پا گھن پکی اے امید، وان اللہ لیس بظلام للعبید۔ ٻہہ ونڄ ولییں دے در توں توں ایویں، وکلبہم باسط ذراعیہ بالوصید۔ تے اڄ اساں سیرانی سئیں دے دروازے تے آئے ٻیٹھے ہیں۔ قبلہ عالم غریب نواز کنوں جیڑھا کم نہ تھیوے ہا تاں آپ فرمیندن او سیرانی کریسے۔ جیڑھا کم قبلہ عالم نہ کرے نا، آپ فرمیندے ہن سیرانی اوسے، تے اے تیݙا کم سیرانی کریسے۔ میں سیرانی سئیں دی شان اچ ہک شعر پیا پڑھداں تاکہ تیݙی طبیعت کجھ ذوق اچ آ ونڄے۔ ایویں نہیں نہ مقام پاتا، پوری زندگی جوان دولت کوں ہتھ نہیں لایا۔ اصل تارک الدنیا، پوری زندگی سیر اچ گزری ہے۔ مرید جو پیارا آکھیا سئیں، ݙوجھی رات ٹک پو میݙے کول، فرمیندے ہن، چلو تیݙا آکھیا منینداں، لیکن ٹکساں ٻئے کمرے اچ۔ ہکے کمرے جوان ݙو راتیں نہیں گزاریاں۔ قرب دی خاص نشانی بݨ ڳئے۔ صرف روزے داریں کوں چھٹی ہے، باقی سبحان اللہ آکھو۔ اب پتہ لڳے جو سرائیکی وسیب ہے ساݙا۔ قرب دی خاص نشانی بݨ ڳئے، فقر دے وچ لاثانی بݨ ڳئے۔ قرب دی خاص نشانی بݨ ڳئے، فقر دے وچ لاثانی بݨ ڳئے۔ دنیا کوں جیں چھوڑیے ظفر، محکم دین سیرانی بݨ ڳئے۔ دنیا کوں جیں چھوڑیے ظفر، محکم دین سیرانی بݨ ڳئے۔ چلو، ماشاءاللہ ݙیکھو، کراچی والے کوں سمجھ آ ڳئی ہے میں کیا آکھے۔ تھوڑا جیہا سبحان اللہ اچا آکھو تاں۔ اور قبلہ قاری وزیر صاحب، میں ہک ٻیا جملہ پیا پڑھداں، تے کوئی مشورہ ݙیساں، جت کوں ہار دے ناویں کر ݙے، جت کوں ہار دے ناویں کر ݙے، اکھ دیدار دے ناویں کر ݙے، جت کوں ہار دے ناویں کر ݙے، اکھ دیدار دے ناویں کر ݙے۔ دنیا دل اچ داخل نہ کر، دل کوں یار دے ناویں کر ݙے۔ دنیا دل اچ داخل نہ کر، دل کوں یار دے ناویں کر ݙے۔ دل کوں یار دے ناویں۔ انہیں پوری زندگی اللہ اللہ کیتی ہے۔ حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ ٻہوں وݙا ولی ہے۔ داتا صاحب جیندی دربار تے ہتھ ٻدھی کھڑے۔ تے داتا صاحب او جوان ہے جیندے عرس کوں 1000 سال تھیوݨ والا ہے۔ 1000 سال تھی ڳئے، عرس تھیندا پئے۔ ولا اندازہ لو جو ساݙی جماعت کتنا پراݨی ہے۔ سبحان اللہ تھوڑا جیہا اچا جا آکھو۔ تے اوہو داتا سائیں بایزید بسطامی دی دربار تے ہتھ ٻدھی کھڑے۔ تے بایزید بسطامی دا ہک نوکر ہا جیڑھا 20 سال آپ دی نوکری کیتی کھڑا ہا، لیکن آپ روز ہوں کنوں ناں پچھدے ہن، تیݙا ناں کیا ہے؟ ہک دفعہ او ٻول پیا، سوہݨا، 20 سال تھی ڳئن تہاݙی مفت نوکری کھڑا کرینداں، تے تہاکوں لڳدے میݙے نال محبت کائنی جو روز ناں پچھدو۔ فرمایا، ڳالھ محبت نفرت دی نہیں، جݙݨ دا ہوندا ناں پکائم سارے بھل ڳئن۔ ماشاءاللہ، تساں کراچی چوں آئے ہو تاں نہ ٻولو جی، اتھاؤں دے ہو تاں ٻولو۔ فرنٹ سیٹ والے تھوڑا جیہا اچا سبحان اللہ آکھو۔ انہاں آکھیا، جݙݨ دا اللہ دا ناں پکائم سارے بھل ڳئن۔ ساکوں ساریاں دے ناں یاد ہن، اللہ دا ذکر یاد کائنی۔ میں ہک شعر پیا پڑھداں، توجہ کرے، اڄ ہر بندہ آہدے، ہیں سئیں چس کائنی، ٹکر پورا ہے۔ ہک بندے اپݨے پیر کوں آکھیا، سئیں میکوں اجازت ݙیو، میں ٻئے شہر وینداں، کاروبار کرینداں، اتھاں چس کائنی۔ تے پیر ہی معرفت آلا، اوں آکھیا، جیڑھے شہر ویندا پئیں، ہوں شہر دے خدا کوں میݙے سلام ہی ݙیویں چا۔ مرید قدمیں ڈھہہ پیا، سئیں ہوں شہر دا خدا ٻیا ہے؟ فرمایا، ٻیا ہے تاں ویندا پئیں۔ نہ تاں اتھاں ہی اوہو ہک ہے ݙیوݨ والا، اتھاں ہی اوہو ہے۔ تساں الاؤ تاں میں ہک شعر پڑھاں چا۔ تے کوئی مشورہ ݙیساں میں، ہک دا تھی تے ہک اچ رہ ونڄ۔ ہک دا تھی تے ہک اچ رہ ونڄ۔ اچا نہ تھی، جھک اچ رہ ونڄ۔ ہر شے ظفر آپے ملسی، پاک نبی دی سک اچ رہ ونڄ۔ ہر شے ظفر آپے ملسی، پاک نبی دی سک اچ رہ ونڄ۔ پاک نبی دی سک اچ رہ ونڄ۔ صرف سک والا بندہ ٻولے۔ اور اپݨا دل آباد کیتا کر۔ جنہیں اپݨا دل آباد کیتے، انہیں دیاں درباراں چمیاں پئن۔ تیں دکاناں آباد کیتن، تیں لوکیں دے دیرے آباد کیتن، تیں لوکیں دے ہوٹل آباد کیتن، دل کوں آباد نہیں وی کیتا۔ سیرانی سئیں دل کوں آباد کیتے، مزار چمیندی پئی ہے۔ میݙے خواجہ غلام فرید دل کوں آباد کیتے، دربار چمیندی پئی ہے۔ لوگیں وݙا زور لائے، لیکن دوستو، اللہ دے سارے ولی اہل سنت، سارے ولی اہل سنت اچ۔ توجہ کراہے، میں تاں ہک چیلنج ݙتی وداں جو اساں من گھندوں ہن درس وݙے، ہیں شوق شور شدید ݙکھاؤ۔ ساؤنڈ آلا ہے، لیکن جیڑھے تساں چپ کریندے ہوندے تے اثر پئے ویندے۔ والیم کھولو، سبحان اللہ اچا آکھو۔ اساں من گھندوں ہن درس وݙے، ہیں شوق شور شدید ݙکھاؤ۔ تساں مفتی قاری شیخ بݨا، کر پیدا نام مزید ݙکھاؤ۔ کرو ماݨ ریال تے رقبے تے، جیڑھے وکدن خوب خرید ݙکھاؤ۔ تساں ظفر جہان دے مولویاں چوں کوئی ہک تاں پیر فرید ݙکھاؤ۔ ماشاءاللہ۔ اے صحت ٹھیک ہووے تاں تہاݙی ٻولو سبحان اللہ۔ اساں تاں رضوی صاحب دے منݨ والے سے، جینکوں 104 تے بخار ہا۔ لیکن والی جوان اسلام آباد دی سردی اچ حضور دی عظمت دی خاطر ڳیا ٻیٹھا۔ تساں آکھو تاں میں ہک شعر پڑھاں چا، لیکن فرنٹ سیٹ والے بندے ہی اوہے اڳوں ٻیٹھن جیڑھے نہیں پئے ٻول سڳدے۔ ٻولو، ٻولو، اللہ دا ولی داستان ہے وے۔ میں بابے دی توجہ کراہے۔ جو سرکار دے پاک غلامیں دا، سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳن۔ اے جئیں نعرہ لائے، میں ہونکوں شعر پیا سݨینداں۔ نعرہ ہی قسمت والا بندہ لیندے۔ سرکار دے پاک غلامیں دا، جلدی کرو۔ شکریہ، شکریہ، مہربانی۔ سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳن۔ نہیں ٻجھا اڄ تک ٻلدا پئے جیڑھا عشق دا ݙیوا ٻالی ڳن۔ میکوں حوصلہ افزائی چاہیدی ہے تہاݙی بھئی۔ سچی ڳالھ کھڑا کرینداں۔ سبحان اللہ اچا۔ سرکار دے پاک غلامیں دا کیا ہوندے شان ݙکھالی ڳن۔ نہیں ٻجھا اڄ تک ٻلدا پئے جیڑھا عشق دا ݙیوا ٻالی ڳن۔ تے نہیں ݙرݨا شل مل گولیاں توں۔ نہیں ݙرݨا شل مل گولیاں توں، او بخشی ذوق بلالی ڳن۔ خود ظفر ویل چیئر تے ٻہہ، پر ستی قوم اٹھالی ڳن۔ او دیوانے کوں نعرہ لاوݨ ݙیو۔ اللہ سلامت رکھے تہاکوں۔ اے لبیک دا نعرہ صحابہ دا نعرہ ہے۔ ہک دفعہ سنت ادا کرو چا، لبیک، لبیک، لبیک۔ خوش نصیب لوگ نبی کوں حاضر ناظر منیندن۔ پیر منظور احمد شاہ صاحب مناظرہ پئے کرن لاہور، قبلہ توجہ کرائے۔ پیر منظور احمد شاہ صاحب مناظرہ لاہور پئے کرن ݙوجھی پارٹی نال، تے مناظرے دا موضوع ہووے حاضر ناظر۔ مولوی کتاباں کھول تے آئے ٻیٹھن جو نبی حاضر ناظر کائنی۔ آپ نے فرمایا، میں تاں ٻڈھڑا ہاں، میکوں کتابیں دیاں سطراں یاد کائنی، مناظرہ ہے حاضر ناظر دے موضوع تے، یا نبی ݙکھاؤ چا یا ول ݙیکھو چا۔ تساں نہیں وے الا سڳیے۔ یا ݙیکھو چا یا ول میں ݙکھینداں۔ ہک ہک تھی تے مولوی پھٹ ڳیا۔ اڄ او لوگ آہدن نبی کوں پتہ کائنی، حضور ان پڑھ ہن۔ میں جملہ پیا پڑھداں، توجہ کرائے۔ میں کہ او ان پڑھ ہے جیڑھا ساری کائنات دا معلم بݨ تے آئے۔ قبلہ شعر پیا پڑھداں، کوشش کرائے ٻولݨ دی، تساں ہی ٻولݨ دی کوشش کرائے۔ اے جیندے شاگرد 500 عالم ہوون، ہونکوں ان پڑھ آکھسو؟ جیندے شاگرد 1000 عالم، ہونکوں ان پڑھ آکھسو؟ تے میں تساں کوں پچھداں، جیندا شاگرد جبریل ہووے؟ نوے الا سڳیے تساں۔ جبریل نبی دا شاگرد، عزرائیل نبی دا شاگرد، سارے فرشتے شاگرد۔ چلو، سرائیکی دا شعر ہے، وفا کرائے اپݨی ٻولی نال۔ میں شعر پیا پڑھداں جو ہر پتݨ تے جھوک دی خبر ہینے۔ متاں سمجھے علم قلیل ہے، ہر کشتی آپ تریندے پن۔ کیا بحر سمندر جھیل ہے، سب چیز حضور دے نظریں چ ہے۔ بھاویں سفر کروڑاں میل ہے، ہوندے علم اچ ظفر شک نہ کر، او جیندا ہک شاگرد جبریل ہے۔ اوندے علم اچ ظفر شک نہ کر، جیندا ہک شاگرد جبریل ہے، جیندا ہک شاگرد جبریل ہے۔ میں محبت آلا ہک ٻیا جملہ بابے دی شان پیا پڑھداں۔ قبلہ قاری وزیر صاحب، اللہ سلامت رکھے تہاکوں۔ شعر پیا پڑھداں بابے دی شان دا، جو نت جذبہ جوش عروج ریہے۔ عشق بندے دا ٻڈھڑا نہیں تھیندا۔ آ جیندے وچ عشق ہے، ذرا ہتھ سڄا چاؤ ہاں۔ اے نعمت اللہ ہر کہیں کوں نہیں ݙیندا۔ ایندے واسطے ہی خدا سینے چݨدے۔ نبی دا عشق پاک ہے، اللہ پلیتیں کوں نہیں ݙیندا۔ نت جذبہ جوش عروج ریہے، تلے عشق رسول دی ݙور نہیں تھئی۔ ہاں موسم چینجا حاضر تھئے، کݙی محض طبیعت بور نہیں تھئی۔ کہیں دور دی کہیں وی دھمکی توں تبدیل جوان دی ٹور نہیں تھئی۔ ہکو ظفر حسین دا خادم ہا، آواز جیندی کمزور نہیں تھئی۔ جی، جی۔ میں 5-7 منٹ پڑھداں بھائی۔ اللہ خوش رکھے تہاکوں، ماشاءاللہ۔ اے بابے دے عشق دے جذبے دی نذر ہک شعر پیا پڑھداں۔ اعلان کردا پیاں۔ میں تاں ساری رات اتھاں رہݨے، خان محمد قادری دا اعلان ہی میں کرݨے۔ کراچی دے مہمان ہن، میں ہک شعر پڑھ تے انہیں کوں مائیک پیا ݙینداں۔ جی، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہک شعر پڑھ تے مہمان کوں ٹائم ݙیندے ہیں۔ سبحان اللہ آکھ سڳدے ہو؟ اچھا، جیڑھا جاڳ ڳئے ذرا ہتھ تاں بلند کرے۔ اللہ تعالیٰ تہاݙے عشق برکت پاوے۔ اے شعر ہی ادھار رہ ڳیا۔ بلا تاخیر میں گزارش کریساں، کراچی توں آئے ہو ثنا خوان عبدالباسط رانا صاحب اپݨی حاضری پیش کریسن۔ جیندے چہرے تے آئی گرد اے، اوہو مرد اے۔ ݙیکھ گھنو، سبحان اللہ بھل ڳئے وے تساں۔ تبلیغ اسلام دے رستے دی، جیندے چہرے تے آئی گرد اے، اوہو مرد اے۔ ہر شخص نی آندا ہیں زمرے، جیڑھا فطرت دے وچ فرد اے، اوہو مرد اے۔ نہ شکوہ شکر لبیں تے ہے۔ اے مرد دی تعریف کھڑا کرینداں۔ نہ شکوہ شکر لبیں تے ہے۔ جیندا قلب حزیں آہ سرد اے، اوہو مرد اے۔ ہر شخص کوں ظفر مرد نہ سݙ، جیندے سینے دین دا درد اے، اوہو مرد اے۔ اے تساں ہی سارے مرد ہووو۔ نہیں، تساں نعرہ نہ لواؤ۔ جیڑھا مرد ہے، ذرا سڄا ہتھ کھڑا کر تے ہک دفعہ سبحان اللہ آکھے چا۔ کیا ہی بات ہے تہاݙے ذوق دی۔ اے سارا فیض حضور سیرانی سئیں دا ہے۔ اے ڈاکٹر ذاکر نائیک آیا ودے تے لوگ اونکوں آہدن اللہ دا ولی ہے۔ میں کہے تاں جیندیاں اے حالت اس۔ توجہ ہے یا کائنا؟ تے ساݙے اولیاء اللہ ہزاراں سال تھی ڳئن، رونق ݙیکھو، رونق ݙیکھو۔ میں حضرت صاحب کوں ݙو ترے شعر پیا سݨینداں، لیکن تہاݙے سماعتیں دی نذر، تہاݙے سماعتیں دی نذر ہک شعر پیا پڑھداں جو ساکوں صرف تے نحو وچ محو نہ کر۔ ساکوں صرف تے نحو وچ محو نہ کر، نہ حرف دلالت دال سݨا، نہ مفردن دی دلدل وچ، نہ مفردن دی دلدل وچ ذوالحال ممیز حال سݨا، نہ وات عذاب اعراب دے ݙے، پی حب دے جام وصال سݨا۔ دیدار دے ظفر مریضیں کوں کوئی یار دے حسن دی ڳالھ سݨا۔ دیدار دے ظفر مریضیں کوں کوئی یار دے حسن دی ڳالھ سݨا۔ دیدار دے ظفر مریضیں کوں کوئی یار دے حسن دی ڳالھ ہووے تے عاشق نہ ٻولے۔ دیدار دے ظفر مریضیں کوں۔ او نبی پاک ترائے ݙینہہ ٻکریاں چراوݨ نہ ڳئے ہن تے طائف دے شیریں ٻکری لکا گھدی ہئی۔ تے حضور ڳئے، فرمایا، کیوں لکائی ہے وے سوہݨا؟ لکائی تاں ہیسے لیکن کھادی کینسے۔ او ول چاتی کیوں وے جیڑھے کھادی کین وے، تہاݙی عادت تاں کھاوݨ ہے۔ انہیں آکھیا، چاتی اس واسطے سے، چلو کل او جلوہ ݙکھاوݨ تاں اوسے۔ میکوں ݙکھ ݙیسو جیڑھے نہ ٻولیسو۔ چلو کل او جلوہ ݙکھاوݨ تاں اوسے، کہیں روندے ہوئے کوں رہاوݨ تاں اوسے۔ اساں تاہوں ظفر ٻکری لکائی اے، چراوݨ نہ اوسے، چھڑاوݨ تاں اوسے۔ چلو، چلو کل او جلوہ، اللہ خوش رکھے تہاکوں۔ چلو کل او جلوہ ݙکھاوݨ تاں اوسے، کہیں روندے ہوئے کوں رہاوݨ تاں اوسے۔ اساں تاہوں ظفر ٻکری لکائی اے، چراوݨ نہ اوسے۔ اے تہاݙا ہی تجربہ ہے، میݙا ہی تجربہ ہے، قبلہ قادری صاحب دا تجربہ ہے۔ قاری صاحب، مکے پاک ونڄو تاں مکے پاک، اتھاں ہوٹل تے وی لائن لڳݨی پوندی ہے، روزہ ہووے پنڈ منگݨی پوندی ہے، زم زم ہی منگݨا پوندے۔ میں شعر پیا پڑھداں مدینے پاک دی شان دا۔ نبی سئیں دعا منگی، اللہ مکے کنوں مدینے چ ڈبل برکتاں، ڈبل برکتاں۔ تے حضور دی دعا تھئی ہے قبول۔ ہݨ شعر سݨائے، جیڑھے ارادہ رکھدو جو مدینے دا لنگر کھاؤں یا جیڑھے کھادی ٻیٹھو۔ میں شعر پیا پڑھداں جو حد توں وافر تول تے ملدے، حد توں وافر تول تے ملدے، لکو جتھاں پھول تے ملدے، مکے چ لنگر منگݨا پوندے، مدینے چ لنگر ڳول تے ملدے۔ مکے چ لنگر منگݨا پوندے، مدینے چ لنگر ڳول تے ملدے۔ مدینے چ وݙے اچے اچے پہاڑ ہن، اچے اچے۔ قبلہ قادری صاحب جیڑھے تقریر کریسن، تساں ٻیٹھے تاں اتھائیں ہوسو، لیکن تہاݙے تصور یا مدینہ یا بغداد۔ ماشاءاللہ، اچے اچے پہاڑ ہن۔ تے میݙی ہک آرزو ہے جو کروں روز دیدار ہا روضے دا، کروں روز دیدار ہا روضے دا۔ سہروردی صاحب، کروں روز دیدار ہا روضے دا، در نال سڄݨ در ہووے ہا۔ اوندے حرم شریف دی دھرتی تے ساݙا سجدے وچ سر ہووے ہا۔ تے ودے کھاؤں ہا ٹکڑے طیبہ دے، نہ نکھڑݨ دا ݙر ہووے ہا۔ کہیں ظفر پہاڑ دی چوٹی تے کوئی ساݙا وی گھر ہووے ہا۔ کوئی ساݙا وی گھر ہووے ہا۔ رکھدو ارادہ؟ آخری شعر میری حاضری دا، آخری شعر، آخری شعر۔ خطاب سݨنے حضرت صاحب دا، ول دل باغ بہار تھیسن۔ ایویں نہ سہی؟ اے جیڑھے روحانی بندے دا خطاب جیڑھے ویلے تھیا، سیرانی سئیں وی توجہ کریسن۔ تے اے وی آپ دی کرامت نال آئن، ڈیٹ پہلے ٻی جا تے۔ نگران صاحب دی ہمت قوت کوں سلام ہے، انہیں کوئی سفارش ایسی پاتی ہے جو سیرانی سئیں دے آستان تے آپ دا خطاب تساں اساں اڄ سݨسوں۔ میں آخری شعر پیا پڑھداں، او آخری شعر پوری قوت نال، قوت سماعت نال سݨاہے۔ عاشق دا کم ہوندے نبی پاک توں ہر شے گھولݨ۔ اچھا، سب توں وݙا انعام ہے بہشت۔ فخری صاحب، سب توں وݙا انعام بہشت مومن واسطے۔ لیکن کیا کمال کیتے اعلیٰ حضرت۔ آپ فرمیندن، وہ خلد جس میں اترے گی ابرار کی بارات، وہ خلد جس میں اترے گی ابرار کی بارات، ادنیٰ نچھاور وہ میرے دولہا کے سر کی ہے۔ ادنیٰ نچھاور وہ میرے دولہا کے سر کی ہے۔ واری علی نے تیری نیند پر نماز، وہ بھی عصر جو سب سے اعلیٰ خطر کی ہے۔ اڄ کل شکایت ہے، لوک آہدن ساݙا مقدر سدھا کائنی، ہیندا حل ہی اعلیٰ حضرت ݙسیے۔ آپ فرمائن، قسمت میں لاکھ پیچ ہوں، سو بل ہزار کج، یہ ساری گتھی ایک تیری سیدھی نظر کی ہے۔ بلا تاخیر خطیب العصر، ساݙے نبی پاک دے غلامیں دے دلیں دی دھڑکن، جنہیں کوں عرصہ دراز تھی ڳئے حضور دا عشق سݨوینجے، بندیاں چ محبت پیدا کرینجے۔ میری مراد علامہ پیر مفتی خان محمد قادری۔ تہاݙی آواز جتنا اچی ہوسے، اتنا آپ خطاب باذوق کریسن۔ اور ماشاءاللہ قبلہ پیر سید منظور حسین شاہ صاحب، آپ تاں سیرانی سئیں دے ہمسائے ہن، آپ ہی تشریف گھن آئن۔ اللہ پاک آپ کوں عزت عظمت نال سلامت رکھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ماشاءاللہ، اویسی صاحب دے لخت جگر حضور قبلہ علامہ پیر ریاض احمد اویسی صاحب، آپ تشریف گھن آئن۔ جماعت اہل سنت تے اویسی صاحب دے ڈھیر سارے احسان ہن۔ خدا دی قسم چا تے آہداں، ڈھیر سارے احسان ہن انہاں لوکیں دے۔ علامہ خان محمد قادری صاحب کوں تاں تساں قسمت نال سݨدے پیو۔ قبلہ پیر منظور احمد شاہ صاحب کوں اللہ سلامت رکھے، اویسی صاحب کوں۔ تے بلا تاخیر تساں ہک نعرہ سݨاؤ۔ نعرہ جیڑھا تساں لائے، او نعرہ سمجھو ایویں لائے وے جیویں بندہ ترنڈے چوں تقریر کرݨ آوے۔ تے اے جہلم وچوں آئے ٻیٹھن۔ نعرہ رسالت، نعرہ رسالت۔ جیڑھا سیرانی سئیں دے در توں کجھ گھنݨ چاہندے، آواز اچی۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، آستانہ عالیہ سیرانیہ، حضرت خواجہ محکم الدین سیرانی بادشاہ، علامہ پیر مفتی خان محمد قادری۔